میرے سنگیو دوستو سیاہ کالی رات ہی تکڑے مقام تے روشنی ظاہر ہو گئی اسمانی ستارے اس رات سجدہ گو ہو گئے شروع نماز رخت باغا نے سجدہ گو ہو گئے اوئے کس وقت تن خبر گل کی سجنا سجنو گل کی ہے او سجنا گل کی ہے او تارے جھک گئے نی او خبر دار مدینہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم سرکار نے بارگاہ رسالت وچ ادیا اینات دو گنا جس طرح میں نے استاد شعر پیش کیتا اسا سنیا عبداللہ نے کہا یارو سونا پاک محمد اجا گیا ہے تو دوستو جدوں حضور اس دنیا تے تشریف لائے ہر چیز خوشی نے آزار کیتا سرکار مولوی عبد صاحب نے لکھی گل آواز کرنے
سجنوں کو نے الست فرمان کر کے او خود نے میم تنویر چاٹی الگ میم دی شکل تیار کر کے اللہ دی اگے تریر چاٹی او گی روشنی او گی روشنی ہر دو جہان اندر او جدو سلے تصویر چاٹی آوا کھل کے جابا تو پڑ دے نسیم سایاں او جس دام یار دی یار تصویر چاٹی محبوب دیوار عشق خاطر او واہ
نام ہوئے یاسین چھاتی